دوستلوق ائیله‌دی. ها، بئله‌دیر شومالین اسدی زادی، یاخشی گؤرورم، آی بیلیم، آی بالام. مردین قورو محبتین یاخشیدیر، یا بالام، آز آلام، بالام، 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 سئویرم من. ها، بئله مردین، ای، آمان، آمان. قورو محبت یاخشیدیر. بیر آدام کی، سنینله دوستلوق ائیله‌دی، بیل کی، اونون صداقتی یاخشیدیر. نامرد سنه قوزو پیلوو یئدیرسه، مردین قورو محبتی یاخشیدیر. آلیب دوباره. آه، بئله دئییل، آشیق اولان ای سؤزو سؤیله‌یر باشدان. من حذر چکرم یامان آدامدان، آی، آی، بالام. آه، بئله بدنظر قونشودان یامان یولداش دئییل. قدیر بیلنلرین ایتی یاخشیدیر، یا بالام، آز آلام، بالام، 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 سئویرم من. ها، بئله قدیر بیلنلرین، ای، آمان، آمان، ایتی یاخشیدیر. عاشیق اولان سؤزون سؤیله‌یر باشدان، داد حذر چکرم بدنظر ساللا باشدان. بدنظر قونشودان، یامان یولداشدان، قدیر بیلنلرین ایتی یاخشیدیر. آلیب دوباره. دئمه‌دیمی؟ عاشیق حسین سؤزون سؤیله‌یه هئیدن، درسینی آلیبدی الفدن بئیدن. چؤرکسیز اوتاقدان، میوه‌سیز ائودن، چؤلون بیابانین اوتو یاخشیدیر. ساغ اولسون عزیز ائشیدنلر. سؤزوموز او یئرده داوام ائدیر کی، عرض ائله‌دیک، کوراوغلو اوزون توتدو نگارا: «آی نگار، من آخی قول وئرمیشم اؤزومه کی، داها کوراوغلولوق ائله‌مه‌یم. آمما بو یاندان دا قوشونون بؤیویو حکم ائله‌دی. یوخ، کوراوغلونون قوللاری باغلی، اؤلدورون بونو، نگاری آپارین.» بئله‌سی اولاندا کوراوغلو دئدی کی، بس ایندی کی ائله‌دی، قولاق آسین، منیم بیر کلمه سیزه دئمه‌لیم وار، دئیین، اوندان سونرا عیبی ده یوخدور. آلیب نه جور دئسین، من طرفیندن عرض ائله‌ییم، آخانی ایله، آلامیزین آدی آخانی‌دیر، سیز ساغ اولاسینیز. اوجا داغین اوجاسی‌یام، اسکیک اولماز قاریم منیم. نر پلنگین قوجاسی‌یام، کاروان گؤرمز کاریم منیم. آی قوشون، من قول وئرمیشم دای کوراوغلولوغو قویام یئره، ائله بیلمه‌یین ها، قورخورام. آمما قوشون قولاق آسیر، ها کوراوغلو بیلیسین. یاشدان، وورسام جودام کئچر داشدان. هله قووغادان، ساواشدان قالماییب قوللاریم منیم. ائله فیکیر ائله‌مه‌یین ها، چون من اؤزومه قول وئرمیشم، اودور کی، ایسته‌میرم سؤزوم یالان چیخسین. آمما نگارین یاواش-یاواش اوره‌یی آچیلیر بو سؤزو دئدیکجه. کوراوغلو او بیری بندی. هانی عیوض بوردا اسه، هانی عیوض بوردا اسه، بیر قیلینجا قیرخ باش کسه، او دؤورانی دؤنوب ترسه، قار تؤکور باهاریم منیم. کوراوغلو دئییر، قوشون دا قولاق آسیر، نگار دا او بیریسین ده اورتا شور ماهنیسی ایله دئسین، من دئییم کی، ساغ اولاسیز. ساتا، ترلان دلی‌لریم منیم. نگار گؤردو یوخ، کوراوغلو ائله‌بیل سؤزوندن دؤنوکلوک ائله‌یه‌جک. آمما آلیب آخیر بندی. باشلاری پنیر تک بیچنده، قیضه گلر اله کئچنده، آلا گؤزلو گلین منیم. سؤز تمام اولموش، کوروغلو ائله بیر نعره چکدی، داغلارا، داشلارا لرزه دوشدو. قولونداکی کندیر تیکه-تیکه اولوب تؤکولدو یئره. قوشون بئله گؤرنده چیریقدیلار بئیینلرینده. کوروغلونون سسی هیچ وورور اؤز-اؤزونه. بونلار بیلمه‌دیسه، گولله‌نی کوروغلویا طرف توتسونلار، یا نئیله‌سینلر. هره‌سی ایسته‌دی قاچسین بیر طرفه، کوروغلو آمان وئرمه‌دی. نگار بئله گؤرنده پالتارلارینین آلتیندان مثل قیلینجی آتیب، ایکی اللی تقدیم ائله‌دی کوروغلو. کوروغلو مثل قیلینجی آلیب، باسیب باغرینا بیر اؤپندن سونرا قوشونو وئردی قیلینجین آغزینا. سولوکوت ائله‌ییب بونلاری تؤکدو. بونلار قیریلماقدا، کوروغلو نگاری آلیب ترسینه، اوز قویدو چمنه بئله. دئدی کوروغلو نگارا: «نگار، نه قدر بو پاشالار، خانلار، بیلر، ظلمکارلار وار، کوروغلو دا گرک اولا. دونیا کوروغلوسوز اولا بیلمز. من ایسته‌ییردیم کوروغلونو یئره قویام، آمما گؤردوم یوخ، اولمایاجاق.» اوز قویوب چمنی بئله طرف. بونلار گئتمکده اولسون، بو یاندان سؤزو ائشیت کیمدن، خبر گئتدی پاشایا. پاشایا دئدیلر: «آی، ائوین خراب اولا، نه اوتورموسان؟ نه‌یین وار ایدی، کوروغلو قیردی تؤکدو یئره، اؤزو ده دوباره تسلیم توتدو کوروغلولوغو، گئتدی چمنی بئله ساری.» پاشا بو سؤزو ائشیدن غضبلنیب، دستور وئردی، قوشون ییغیلدی. قوشون ییغیلماق، هامی جمع اولماقدا بیر یئرده، بو یاندان کیم بو سؤزو ائشیتدی؟ آشیق جنون. آشیق جنون ائشیتدی کی، کوروغلونون اوستونه دوباره ایستانبولون پاشاسی ایستیر حمله ائله‌سین. آشیق جنون سازی گؤتوروب، قالخیب آتین بئلینه، تپه‌لردن یئل کیمی، دره‌لردن سئل کیمی، گئجه گوندوز گل های گل، اؤزون یئتیردی چمنه. یئتیریب او زامان کی، کوروغلو ایله نگار هر ایکیسی اَیله‌شیب صحبت ائدیردیلر. بئله باخاندا گؤردولر آشیق جنون آتین بئلینده، ساز چیینینده بودور گلدی. هر ایکیسی قالخیب آیاغا، آشیق جنون ایله گؤروش، خوش، بئش، یئمک، ایچمکدن سونرا، هه، جنون، ایندی ده گؤرک، نه وار، نه یوخ. دئدی: «آی کوروغلو، بیلمیرسن کی، نه وار.» «آخی نه وار، نه اولوبدور؟» دئدی: «سن کوروغلولوغو ائشیتمیشم، ترک ائدیرسن، آمما بو یاندان دا پاشالار سنین اوستووه یئریش ائله‌ییر. بئله ده سؤز اولارمی؟» دئدی: «اولارمی؟ قولاق آس دئییم.» آشیق جنون سازی آلیب سینه‌سینه، تا گؤرک نه دئییر، طرفیندن گؤیچه گرالیسی ایله من عرض ائدیم، سیز ساغ اولاسینیز. سنه دئییم، قوش کوراوغلو، دوشمنلر گله‌جک اولدو، سونون اولار پوچ کوراوغلو. دوشمنلر گله‌جک اولدو. آی جنون، نه دانیشیرسان، نه دئییرسن؟ دوز عمللی دانیش گؤروم، گئدی قولاق آس. دئیه بئله دالدالاما سن سسینی، دالدالاما سن سسینی، دوشمانلا کسمه بحثینی، بالا، دئییرم دردین آلا. ائیله‌مه کئچمیش کؤینه قصاصینی، دوشمنلر آلاجاق اولدو، دوشمنلر آلاجاق اولدو. آ بئله کئچمیش کؤینه قصاصینی. ای آمان ای. دوشمنلر آلاجاق اولدو، دوشمنلر آلاجاق. لایلا، لایلا، کئچ، لایلا، دردین آلی. آ بئله دوشمنلر آلاجاق اولدو. دالدالانما سن سسینی، دوشمانلا کسمه بحثینی. کئچمیش کؤهنه قصاصینی دوشمنلر آلاجاق اولدو. آی جنون، بئله سن دئدییندن من بس تاپمیرام، بیر آچیق دانیش گؤروم، بس قولاق آس.